هتي ڏينهن سارو جي سجدا پيو ڏيندس ته ماني جو ملهه ڏس مون کي ڪير ڏيندو. هتي ڏينهن سارو جي سجدا پيو ڏيندس ته ماني جو ملهه ڏس مون کي ڪير ڏيندو. هي آدم جو پٽ آ ملائڪ ته ناهي جڏهن پيٽ ڀربس تڏهن اک پٽيندو. اي جنت جا مالڪ اي دوزخ جا وارث اي مصلي جي ڪلهيا مون کي ڪهڻ وارا. هي هر روز مسڪين هيڏا مرن پيا انهن لاء تو وٽ نه آيت اشارا. آ امت به ساڳي، مهانڊو به ساڳيون، نه اسين يهودي نه توهين نصارا. آ امت به ساڳي، مهانڊو به ساڳيون، نه اسين يهودي نه توهين نصارا. نبي جي نشاني به ٻنهي ۾ ٻڌان پيو، ٻڌاء پو ڪير پيٽ سان پٿر ٻڌندو؟ هتي ڏينهن سارو جي سجدا پيو ڏيندس ته ماني جو ملهه ڏس مون کي ڪير ڏيندو؟ هي آدم جو پٽ آ ملائڪ ته ناهي جڏهن پيٽ ڀربس تڏهن اک پٽيندو. ويهي لال ڪرسي تي ڪلما لکو ٿا. ويهي لال ڪرسي تي ڪلما لکو پيا ڇا ايمان جو اگهه اوهان وٽ اهو آ؟ گناهن جي نالي ۾ سچ کي پيا گهاڻيو اوهان جي ڳچي ۾ وڏو ڳٽ اهو آ. ڀلي ڪنهن جي نياڻي پئي نيلام ٿئي پر اوهان ديندارن جو دوڌٽ اهو آ. اجهو مون وانگي جي ٿا ڪي منصور جاڳن ته ٻڌاء قاضي ڪيترن جا سر ڪٽيندو. هتي ڏينهن سارو، جي سجدا پيو ڏيندس ته ماني جو ملهه ڏس مون کي ڪير ڏيندو؟ هي آدم جو پٽ آ، ملائڪ ته ناهي، جڏهن پيٽ ڀربس تڏهن اک پٽيندو. اوهان جي عبادت تي اعتبار ڪهڙو؟ اوهان جو ايمان آهي اڌورو. اوهان جي عبادت تي اعتبار ڪهڙو؟ اوهان جو ته ايمان آهي اڌورو. هي 70 فرقن جو سينو مٿي تي ٻڌايو اوهان ۾ صحيح يار ڪهڙو؟ پوء خدا جو ته خلقيو آئون به آهيان، هي سنت ۽ نفل جو تڪرار ڪهڙو؟ تهجد ۽ تقويٰ جو تورو آ ته تو وٽ، تهجد ۽ تقويٰ جو تورو آ ته تو وٽ، سوئي ساهمي صاحب پاڻ ئي تڪيندو. هتي ڏينهن سارو جي سجدا پيو ڏيندس ته ماني جو ملهه ڏس مون کي ڪير ڏيندو؟ هي آدم جو پٽ آ ملائڪ ته ناهي جڏهن پيٽ ڀربس تڏهن اک پٽيندو. وڏي سڏ هي واعظ وڏي ٻانگ ور تي. وڏي سڏ هي واعظ وڏي ٻانگ ور تي ورنائڻ لئه تو وٽ وڏو وات آهي. پڙهي پاڪ ڪلمو پڙهي پاڪ ڪلمو ماري مسلمان ڦري ڪنهن جي ڏوهٽن کان فرات آهي. بکي پيٽ وارو جي باغي ٿو بنجي بکي پيٽ وارو جي باغي ٿو بنجي ته حافظ اوهان جو هي هاٽ آهي. مگر ياد رکو يتيمن جا مارا هتان ڪو به نه هاڻي خوني کٽيندو. هتي ڏينهن سارو جي سجدا پيو ڏيندس ته ماني جو ملهه ڏس مون کي ڪير ڏيندو؟ هي آدم جو پٽ آ ملائڪ ته ناهي جڏهن پيٽ ڀربس تڏهن اک پٽيندو. حق موجود.